الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين، صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. قال الإمام أبو البركات رحمه الله تعالى: باب مسح الرأس مدح مسحتان كيسبوا بابيها كله دمانت لمسحه وصفته باب يهي مسحتان كمدح صفة يقاب كوردعي وما شيء باب يهي جاء يمي في مسح بعضه مدح بركي إلا مسحه وحيكو صاروا ريو حديث ويباب كنصدح مسأله إنو كغو الرمي ما حديث كغو الرمي سينو كين يمؤلف قتل مامي salaad ku wad waxay tahay masxitaanka madaxa dhamaantii la wada masaxo. Masalada labaadna waxay tahay qaabka madaxa loo masaxayo, halka laga bilaabayo iyo halka lagu joojinayo. Masalada saddexaadna waxay tahay xadiis ku soo aroortay madaxa barki in la masaxo. Madaxa in la masaxo la iskuma khilaafsana inuu ka mid yahay arkaanta weysada. Ilaahay baa subxaana wa tacaala qur-aanka inagu amray uri wamsaxuu biru'uusikum, madaxyadiina masaxa markaad weysaysanaysaan. Waxaase khilaafku ku jiraa sidaa mu'allifkuba uu tilmaamay dhammaantii in la masaxaa mawaajiba mise badh in la masaxo ayaa ku filan qofka weysaysanaya iyo sifada iyo qaabka loo masaxayo haddii madaxa la wada masaxayaba. An Cabdillaahi ibni Zayd anna Rasuula Allaahi sal allahu calayhi wasalam masaxa waa masaxay ra'sahu madaxiisa biyadayhi labadiisa gacmood buu ku masaxay fa aqbala bihimaa madaxa xaggiisa hore ayuu ku bilaabay wa adbara xagga dambena wuu u kaxeeyey bimuqadami ra'sii badaa waa bilaa bimuqadami ra'sii madaxiisa foodiisa iyo qaybtiisa hore ayuu ku bilaabay uma dabeetana dahaba bihima labadii gacmood wuxuu u kaxeeyey ilaa qafaahu xagga qadaadka uma dabeetana raddahuma wuu soo celiyey ila almakaani buu ku soo celiyey meeshii alladii makaankaasoo bada'a minhu ka bilaabay oo fooda ah rawaahu aljamaaca. Xadiidkani mara koowaad wuxuu tilmaamayaa in weysada ay ka mid tahay almasxu cala ra'si madaxa in la masxo sida aayaddaba lagu tilmaamay. Mar labaadka wuxuu tilmaamayaa mashruuciyatu masxi jamiici ra's madaxa oo dhan in la wada masaxo iyo arrintaasi inay tahay mid la jideeyey. Waxaana isku waafaqeen culamaa ulislaam anna masxa jamiici ra'si mustaxabun, madaxa oo dhan in la wada masaxaa ugu yaraan inay mustaxab ama ay sunno tahay. Waa arrinka la ysku khilaafsan yahay, waa wujuubka miyay waajib tahay madaxoo dhan in la wada masaxaa. Sunnanimada iyada khilaaf kama taagna, laakiin wax sunnaha ka dheeraadi ma jiraayo waajib ma tahay madaxoo dhan in la wada masaxo ayuu khilaafku ku jiraa, sida alimaamu Nawawi raximahu llahu tacaala iyo culimo kaleba ay yidhaahdeen. Xadiidkan waxaa daliishada culimada yidhi madaxa oo dhan in la masaxo ayaa waajiba, waayo nebigu calayhi salaatu wasalaam madaxoo dhan buu masaxay, fooda ayuu ka bilaabay ilaa uu qadaadka geeyey, qadaadku ka soo celiyey ilaa uu fooda keenay. Xadiidkanina wuxuu tafsiir u yahay bay leeyihiin aayadda qur-aanka wamsaxuu biru'uusikum, madaxiina masaxa madaxyadiina masaxa
الرأس نوا حقيقة لجميعه دمانتي أي مقع إسكال ومقع سوى حقيقة كياه بعضنا وحيد هذين تبعيد فائدين ميسو أما برشيقي ميسو وبرؤوسكم ببعض رؤوسكم مدحين بركي مصحة ما أهبيد هذين معنو إن بضنو علماء اللقاذة كم دين السيدة سوى إلهدين وحيد هذين بعض التبعيد مفايدة سوى برمة سيستم إلهدين علماء آت كودي دي أرنتا سوى حكم دا السيبويه حلو قد انكره السيبويه في 15 موضعا من كتابه شان يطول ما يلوه ده كتاب كيسا كم إذا الكتاب لين هذا أي السيبويه كدي دي إن بعض التبعيد فايديس ساسو كلا ابن العربي وحول هذا ابن العربي وحول هذا عربي ما تقان نبا تبعيد فايديس لكن أرنتا سوى أرنا يسكو خلافين علماء اللغة قار كلو يري بعض التبعيد وفائديسان واتيران وحيد هذين بعض هذه آلة أي قشو تبعيد وفائديسا وضربته بالعصا ذات الأضواء أشي بان كقراعي يعني أشي بركيد بان كقراعي وي لو شيء إلا هلك هذا يستطاع كل عميسة كمرك آلة قشو تبعيد وفائديسا مرك أي مفعول كجشو كأي وحكون عيان سيدا ماذا حلا مصحة يا أي جشنا والله ميدون بين هذين والتبعيد وفائدين سا وحكى الله أنت نوع عاصح وكنا يبين هذين إن صحابة رسول كرضوان الله عليه ما يكسر ناطي إن أنا ماذا حوض مصحين بركي أي مصحين الصحابة أرنتها كسبنا توحى كم إذا عبد الله ابن عمر هي السلامة ابن الأكوع وحكى له إلى ذي الدين لقد لقى إيه قرآن كبا بعض هدي أي قشا فعل بعض هدي أي قشا يعني اسم لحري لي فعل اسكي وجود بيتعدى بنفسه سيدا مسحي وكله تبعيد وفائديسه وامسحوا رؤوسكم لقاء صحب وطاي وفعل كاسي مفعول كتوس بوغاري كرا اديسا اي قشو فعل اسكي وجود بينا وبارين وحرف كوجود به مركا تبعيد ما فايسا وليطوف بالبيت العتيق وبعد تصالحنا لك كترتا فعل كرا يلحل يدي وليطوف اهي فعل اسكي وجود بكرما حرف بهاي ومفعول كوجود به مركا مركا صان التبعيد فايدين هاي بين هذين ولماذا وحي بدين ماذا حبركين لما صحا قف كاين كفي لانتهين لو ضم الصحا سنه بها النقطه اسكوبا خلافان قدر كا اي واجب تهي الا مصحو ولماذا الشافعيه وحي لهدان ومذهبكو يهي وحكستو مغعو كدحايو مسح لو شيغي كرو فرق دنا سدا تن ها لو مريه ايا كفي لان ومسحي واجب كاقفك وكاقا دعايا بعض النوحي لين تبعيد بي فائدين اسا يقول علماء اللغة وقار كود سيدا يري هذا الكود كل سيا يفهم كصحابة يقول النبي قبا عليه الصلاة والسلام ماذا حبر كيوام الصحيح الحديث كمغيرين وقوي من دونت إنه توضى فمسح بناصيته على العبامة ودوما صحيح النبي عليه الصلاة والسلام انتي كلا نعمه مدى ايود المري وحانا إليه لما أردن كرا حديث كان نبي عليه الصلاة والسلام مدى حردن وما صحيح آيات دا ايو عبدين ايا بيانا ما التفسير وياه لما أردن كرا صابتان لا أردن كرا إنا وحيتهاي لأنه آيات مجمل مباهبة الآية ليست بمجملة امسحوا برؤوسكم مجمل مباهبة آيات دوا مطلقة وامسحوا برؤوسكم عن يد وافعلوا برؤوسكم ما يسمى مسحا مدحين كسمايا
wax magaca masxi yeelan karo magaca qaadan kara marka waa mutlaq wey marka mutlaquna inta yar iyo inta badanba wuu ku dhacaya madaxayntii laga masaxaba aayadda in lagu camal falo waajibkii la fuliyey ayay noqonaysaa bay yidhaahdeen waxaanad moodaa wallahu aclam sida sawaabkiina sidaa tahay أنا وحنا رنجر ما ذا حدني لما الصحية واجبة لكن قد رجعت عن هذا القول إلى قول الشافعية ومسح بعض الرأس وكافية هاي ومركه ريو حناد وتأثر نيع علماء التفسير كقارب ذن وكم إذا أريد أعد ومجمل حديث كأي فسره لكن أعد إجمال كما موقض ومسحوا برؤوسكم ومطلق مجمل معها مركه النبي يقول عليه الصلاة والسلام صحيتان كوضم الصحية وحين قن يساون لبيان السنة فعل كان نبي السنة نما أيوم بتصين يا مدحا إلا وضع مصحا إن السنة هاي أيو تلمام يا تعسنا خلاف كبت تاجنا بينه لما أنت إلا مصحا واتش ما تهاي أيوم بالسكو خلاف ويا حديث كان واحد كلو عدينا مسألة اللواد إذا لفت هذا خلافك وكتش رواه مدحي الكل قبل أبي مسحتان كيس هذه لو وضع مصحا أيه روايتك قاروحة كعاديين إن لقى بلابا إيو حقنا ورأي فود وقداتك اللقيني وقداتك اللقى السوحلين إيو فود اللقيني روايتنا وكلاء بمقدم رأسه ثم ذهبهما إلى قفاه ثم ردهما إلى المكان الذي بدأ منه وعن روايتنا اللمدة فأدبر بيديه وأقبل رواية البخاري. قامي يسيبوا حاجة دمبو كحي أدبر ثم أقبل ده تنا حاجة نهرا يوسف كحي وإدبار كوا الذهاب إلى الدبر إقبال كنوا الذهاب إلى القبل حاجة دمبو إلا تجا إدبار لا يرى هذا إقبال كنوا حاجة نهرا إلا يماده ركا أدبر واحد نقول إنسى حاجة دمبو كحي أقبل أنا حقا هرايو كان وحتى إشكالكو كان وحو يعيون روايات كاي كتمي فأقبل بهما وأدبر وأقبل هذا دي سيد الله فسيرت دي وحي نقول إساء يعني ذهب بهما إلى القبل حقا هراي أيو كان وأدبر حقا دنبا أيو كحي taana waxa laga jawaabayaa in la yiraahdo awalan wawdu tartiib ma faa'ideeyso iqbaalkii idbaarka xagga hore oo kaxayntii xagga dambe oo kaxaynta ta horeysay wawdu tusin mayso labada arimood uu sameeyay gacmaha marna xagga hore uu kaxiyay marna xagga dambe uu kaxiyay bay tilmaamaysaa laakiin tii ta horeysay waxa weeyaan tilmaami mayso riwaayada taa tartiibta laga qaadanayo waa riwaayada bimuqaddami ra'sihi thumma dhahabihima ila qafah thumma raddahuma ila makan alladhi bada'a minhu thumma da tartiib faa'ideenis waxaa kaloo la odhan karaa si ay riwaayadka kale ee badan ee tilmaamaya xagga hore inuu ka bilaabay uu waafaqdo aqbalada maanta waxaa looga jeedaa bada'a bilqubl oo ficilka mar bilowgiisa la sheegaa marna nihaayadiisa la sheegaa marka ficilka in bilowgiisii la sheegay ayay noqonaysaa haddii aqbala lagu macneeyo badaa biqubuli ra'sihi madaxiisa xaggiisa hore ayuu ku bilaabay oo xagga dambe ayuu kaxeeyey waadbara madaxa xaggiisa dambe ayuu kasoo bilaabay oo xagga hore uu soo kaxeeyey bay noqonaysaa marka ficilka in bilowgiisii la sheegay bay noqonaysaa aqbala marka la leeyahay yacni xagga hore uu ka bilaabay adbara marka la leeyahayna xagga dambe ayuu ka soo celiyey wey culimada qaarkoodna si kalaaba isu waafajiyeen oo waxay yidhaahdeen aqbalada waxaa looga jeedaa inuu halkan intuu saaro xagga fooda uu yaro kaxeeyo aqbaalki waa ka waa xagga hore u kaxayntaas dabeetana xagga dambe uu celiyo qadaadka geeyo haddana qadaadka uu ka soo celiyo foodii uu keeno taasay riwaayadka isu waafajiyeen almuhimse raajixi waxay tahay riwaayaadku ay ku cad yihiin tartiibta weliba faa'iideynaya in xagga hore laga bilaabayo oo qadaadka la geynayo qadaadka laga soo celinayo
oo fooda la keenayo. Saasi ayay ku cadiin riwaayaadku. Se riwaayadan oo kale bada bimuqadami ra'sihi thuma dhaha bihima ila qafah thuma raddahuma ila lmakan aladhi bada bihi minhu. Mana jira markaa xadiid saxiixa oo ku cad inuu qadaadka ka soo bilaabo fooda uu keenay, fooda uu ka celiyey oo xagga qadaadka uu celiyey. Xadiidka taa kusoo aroortay waa daciif. Wa cani Rubayc binti Mucawid anna rasuul allaahi sala allahu calayhi wasalama tawadaa waa weysaystay cindahaa, agteedu ku weysaystay, oo masaxa waa masaxay biraasi madaxiisa, wamasaxa raasa madaxa waa masaxay kullahu dhammaantii, min fawqi shacar timaha dushooda ayuu ka masaxay, kulla naaxiyatin dhinac kastoo madaxa ka mid ah, xaggan hore iyo xagga dambeba uu masaxay, limunsabi shacri ay ilaa munsabi shacr timuhu dhinacay u jiifaan buu masaxay. Timaha madaxa halka uu ka kala badhmo ayay timuhu ka kala rogmayaan, oo qaybtana sidanay usoo jiiftaa, qaybtaasina saasay u jiiftaa. Marka macnaha xadiidkan wuxuu noqonayaa qaybtana saas uu soo masaxay, xaggana ay timuhu soo jiifaan, qaybtana sidaas uu masaxay, xaggaa dambe timuhu ay u jiifaan. Laa yuxariku shacara timihi kama dhaqaajin can hay-atii qaabkii ay ahaayeen. Oo timaha halka ay ka kala rogmaan ayuu masixitaanku ka bilaabmay, marna xaggan hore uu soo masaxay, marna xagga dambe uu u masaxay. Laakiin masixitaan sida xadiidka hore uu tilmaamay, halkan intuu ka bilaabay uu sidaa u wada masaxay, sidaa marka loo wada masaxo qaybtii hore usoo jiiftay baa kacaysa, marka lasoo celiyana qaybtii dambaa kacayso, xagga dambe xagga hoose ka masaxmaysa. Xadiidkani sidaa ma yeelin buu leeyahay. Timaha qayb waliba dhinaca ay u jiiftay ayuunbuu u masaxay, oo dusha ayuunbuu ka masaxay labada qayboodba, mana dhaqaajin, oo timuhu sidii ay ahaayeen kama dhaqaajina, dusha ayuunbuu ka masaxay. Rawaahu axmed wa abu daawuuda wa fii lafdin masaxa biraasi madaxiisa uu masaxay marratayni laba jeer, badaa waa bilaa bimuaakhirihi xaggiisa dambuu ku bilaabay, uma dabeetana bimuqadimihi xaggiisa hore, wa biudunayhi labadiisa dhagood buu masaxay, kiltayhimaa labadaba, duhuurihimaa dushooduu masaxay, wa butuunihimaa gudahoodana waa masaxay. Rawaahu abu daawuuda waatirmidiyu wa qaala xadiidun xasan. Marka xadiidkan de xadiidka hore waxuu ku khilaafsan yahay qaabka loo masaxayana waa ku khilaafsan yahay. Waxaa kale uu ku khilaafsan yahay halka laga bilaabayo xagga dambe inuu ka soo bilaabo xagga hore uu keenay, kadibna xagga hore inuu ka celiyey oo xagga dambe uu celiyey buu tilmaamayaa. Inuu madaxa laba jeer masaxayna waa tilmaamaya. Laakiin xadiidkani waa xadiid daciifa wey, xadiidu saxiixana waa khilaafsan yahay. Xadiidkan waxa weeyaan sanadkiisa waxaa ku jira Maxamed bin Cabdillaahi bin Caqiil. Maxamed bin Cabdillaahi bin Caqiil waa daciif oo waa sayu xifdi weeye. Marka isaga saasaa la iskaga daynayaa, kayfiyadna laga qaadan maayo, qaabna laga qaadan maayo, madax loo masaxo, inta jeere la masaxayana laga qaadan maayo, mar hadduu yahay xadiid daciif, oo axkaamta waxaa lagu binayaa, lagu dhisaa xadiidka saxiixa النبي عليه الصلاة والسلام كسوناتي. وعن أنس قال وحر رأيت وحن أركي رسول الله صلى الله عليه وسلم يتوضأ ويسقى ويسيسري وعليه حال بو ويسيسري عليه عمامة عمامة دي ماذا حيو صارمت هاي قطرية بكسر القاف عمامة داسي أو قرية قطر اللي رادو اللون اسبي قطر لقطر قرية قطر الله يرحمه بفتح القاف والطاء مركياء النسبة يقشيبها قاف كالله أصلي طاء دين الله خفيفية ولدي قطرية لكن السلام قطر بالله يرحمه قرية الكعب عمان اكتدى كنت الله تنمك قطر ودنك قطر لا لفتيسة هنا يا هيد وامالك ميدا يا هيد بالله قيابة markay macneynaya wax idhaahdaan waa cumaan agteeda ayay ku taalay waayo. Waxa kaloo la yidhi qitriya macnaheedu waa nooc dharka ka mida oo casaan ah,
حقها هي بحرين لقى كيري كيري. فأدخل واق قال النبي عليه الصلاة والسلام يده وقعنتيسي تحت العمامة عمامة وستيد وقلي فمسح ومسح مقدم رأسه مدح لسا قيبتي صهراء ولم ينقض العمامة عمامة دينا موفر فرنا عمامة دي وسيد وقدوان أيوم بفود انتو هست عمامة دي قلي يالكم فود مسح إنه عمامة دا انت كلام دوشة كما صحيح حديث كريموت المامين حديث كمغيراء صاص عدار انت على قشاك رواه أبو داود أبو داود با حديث كوري وانا حديث ضعيف عبد العزيز بن مسلم با كتر سنة كيس ومجهولة سيدا الذهب وكش هي كتاب كيس الميزان عبد العزيز بن مسلم وكذلك أبو معقل با كتر ويستقل مجهولة سيدا الحافظ بن حجر تقريب كوكش هي وله الشواهد كلها وهي حديث كلاه الله معنا هنا واترتا لكن ما تدب ضعيفة وضعف قد ولبا وحوق بدي هاي طاق يا ود عن الله هاي إن حديث كان حوتي سو أيو برخاتي فرطه حديث كان مؤلف كو حود لشان يا على جواز مسح بعض الرأس أو على إجزاء مسح بعض الرأس ماذا حبرك إلا مسحا إن يقفك كفي لم تهاي أي واجب كي أي كجوديسو أي فودو مسحبو حديث كان التلمامي عمامة دينا مفرفر لكن حديث كان السادر كي سوى ضعيف مسألة ذا اللقمة دي سيكارو واحد كلا الله أوران كرا حديث كمغيرة أي أفسير أي أو مركو فود دا مصحي انت كلانا عمامة دا أي دوشة كمري المهم قضية دا كسو أفسر مدى حبركين لما صحوا تلماني مدى هيبتا علماء دا كل أيهين يوحي إنه لم وقضي إنه يهي راجح أما كحوق بضل قال كسر نقلي ابن حجر وحنا قال ابن حجر فيه دليل على الاجتزاء بالمسح على الناصية حديث كان يوحي الدليل يا ابو رريا ان فود وقول الله مسح كره وقد نقل عن سلمة ابن لاكو عنه وكان يمسح مقدم راسي وابن عمر مسح اليافوخ اما وابن عمر مسح اليافوخ لماذا صحيح الشيخي إن لقصوا النقلين مدحة بركية أي مسحين ساسو كلام موسى الأشعري لكن موسى الأشعري سنة كي سموه أنصحين لكن عبد الله بن عمر إيو سلامة إبن راكع وكان صحيح مدحة بركية أي مسحين عيد صحابة كم يدو مركات دي دي وطري مدحة بركية لقومة كافتومي كارو لما أنت إلا مسحها إيا واجبانا كل إما إنا نعرك والعلم عند الله باب هل يصن ملص النية تكرار مسح الرأس أم لا وتلماني مدح مسحتان كيسو إنو ياهي أركانتي ويسيدا متكمدا وحك الله إنو تلماني سنوه إنو ياهي يسيدا أولا ما يسكتراني إلا وضا مسح يدو فود لغا بلابي وقداتك لغيري قداتك لغا سوحيني وفود لكيري وحك الله إنو تلماني قفكو مدحا بركة ميدا دوما صحوها بيارا دبيه إن واجب كي انتاو كغدعيو باب كان يساقو حكو سهر سيهي حبناها كالده وينو اقنايو ما يريستو دو حبناها لما يريو الوقوع العليا وصدح جار هالمربا اوير وحبنتي بيو ايو دا قادان صدح بانا اوقو بضا وإن لقى الزياديات ديما بنانا فمن زاد على هذا وقد أساء وظلم وتعدى أبو النبي عليه الصلاة والسلام قف كصدح ككرديا وقف خلت سمائي وحد قدب سمائي والظلم كدعي ماذا هذا وحبنا كلام لم يدي أيو مسيحتان كي سلابا ما لقدي كرا أما صدح وما لقارسين كرا بسمرهم بايساق الله مصحيا باب كريم السلاس وكسابسي عن أبي حبة قال وحر رأيت وحن أركي علي رضي الله عنه وتوضع ويسيستي فغسل ما يريد كفيه لبديس عكر ما يريد حتى أنقاهما إلا أندي فيه ثم دواتنا مضمض والغلق دي ثلاثا صدح جير واستنشق واستندار صدي ثلاثا صدح جير وغسل وما يريد وجه وجهيسي ثلاثا صدح جير وذراعيه بما يريد لبديس قعمودنا ثلاثا صدح جير
ومسح ومسحي براسي مدحي سينا مرة هل مرة ثم غسل وامر قدميه لبدي سلقود إلى الكعبين إما الكعبين لبدا كرامون يسق الله ميري ثم قال وحده أحببت وعن تعلاد أن أريكم إنا إذن تسيه كيف كان طهور رسول الله صلى الله عليه وسلم رسولك إلى عيسد ودار قال أنت نووي سيسن شري رواه الترمذي وصححه حديث كنوا حديث صحيح حوي وحانو الدليل يا حديث كاني مضح هل مرون إلا مصحاي وحلم إذا حديث كعبد الله بن الزيد روايات كيسة متكم إذا وحكو صارتي ثم أدخل يده فمسح رأسه فأقبل بهما وأدبر مرة واحدة المرين النبي عليه الصلاة والسلام مضح مصحاي أي شيء حديث كعثمان رضي الله عنه روايات كيسة قار كود أو صحيحين كان كتيرين وكسو أرورتي هل مرين ومصحي سير رواية الطبراني روايات كالصحيحين كتيرين بخاري مسلم أوريينا ومطلق عن العدد مضحين ومصحي أيوم بيت المامين واحترار بيشيقين تكالي مسح الرأس ومبني على التخفيف وحبناك لو ركتين لما يريح ما دحينا وحل ده الله مصحه مصحتان كاسمر كافلدين بكتيرته وديلا أورن لاقفكم مركز تو ويسيسنا يوم هذا حهام ما يرو لباتية كذا بارين تنوع عسكس وقاري لها أكو على جخف في يوم مصحتان بايسجل لجو توجي هدي مرك على إرادو صدق شرب على مصحيا ما رستي بس كذا وارسة وعليه سكي مرك هربا لو دي ذي عضونك الدراد دي مسحي قالوا شرعيه ايا ماشى السوق قلاي وعن ابن عباس رضي الله عنه انه رأى وحارك رسول الله صلى الله عليه وسلم يتوضا ويسقى ويسيسريا فذكر وشا قال حديث كله دمانتي ثلاثا صدح جاري ومركا حبناها ما يريبو التلمامي ومسح براسي ومدحيسي ومسحي وذني لبديس اللقود مسحة واحدة هالمر أيو مسح وهو أحمد وأبو داود ولأبي داود وحاوس بن عدو عن عثمان رضي الله عنه عثمان وكوري أنه توضع إنه ويسيستر عثمان مثل ذلك سيدا سوكل أيو ويسيستر يعني حبني صدح بو كان لقيم محمد حكوتير الله صعب حديث كوي اختصاره حديث كوي حكوتيرته مسح برأسه ثلاثا عثمان مدحي صدح شرب مسح ثم قال رأيت رسول الله فعل مثل هذا كذب نوح الوحن لك الرسول كي لا يسيد السمية ومدح صدح شرب مسح ولكن حديث كوي حد اللي شده قلو إن كيليه مدح صدح شرب والله مسيحي كره سيده حبناه كره سيده حجير لو ميري كره حديث كان سوى ضعيف وسند كيسا حكو جير عامر بن شقيق وضعيف ايا سند كيسا كو جيره روايات كالصحيحة آية عثمان كسو أروري ويسدي النبي عليه الصلاة والسلام كسف يينا كبتشرتو إنو نبيه عليه الصلاة والسلام صدح شير مصحي مدحيس وحكى لا يدل الشدين قلو إنك يري صدح ولا مصحي كراء شافيه ذا أيها وكمده حديث كعثمان روايات كيسة مطلقة أن النبي صلى الله عليه وسلم توضع ثلاثا ومسلم بدأ صحيح سوكوري النبي عليه الصلاة والسلام صدح شير بويسيس مركا واحد عدين ديم حبنينا صدح شير لما يدي صدح بوم ما يري ما دحين صدح بوم الصحي ويا معنو بينه لكن توح قيده يا وما راح يسقى كوك جابنا يا هالمر إلا مصحى الروايات ككوعد النبي عليه الصلاة والسلام هالمر ومصحى ما دح حتى عثمان رضي الله عنه كسو أروري القصيدة الصحي دي وحى تاي ما دح هالمر أيوم بالا مصحى يا ولو قل العلين ما يوم مسحتان كيس باب وحب باب أن الأذنين إلا بدل دقود من الرأس مدحا يكمدهين
وأنهما يمسحان يعني لغو مصحة يلبدا دقود بمائه بيه مصحتان كمدح كهريئون وبمعنى بيع الصبع الله قاضحين. قد سبق في ذلك أرنكا وحاكسوه مرأي في بيان ذلك أرنكا عدينتي سحديث بن عباس رضي الله عنه. وحديث كان باب كوره كتيرة أنا رأى رسول الله يتوضا فذكر الحديث كله ثلاثا ومسح براسي وأذني مسحة واحدة. والابن ماجه وحوص بن عدي من غير وجه وأساريد وكوريي كلا الدوان عن النبي صلى الله عليه وسلم نبي يسوه كورين يقال وحد الأذنان اللي بدل لقود من الرأس ماذا حايي كمديهين القباب كانوا حكوسها بسيئة اللي بدل لقود محبنا مدح بنام باه سواء مدح قيب كمدقون وعندما تاكد لنا يوحى كمده هدي اللي رادت دوا مدح بنايين وحي نقول نساء إن لو قادة بي مدح لقو مصحي قوانا هين هدي لها مدح كمدهين قويان كي كهاري مصحيتان كمدح أي أكف الله رأي القباب كو حكا الله يلا بدأ مسأله حديث كان ابن ماجة ورانا يألو ذناني من الرأس حديث كاسوح الله يهي سندب ذنبه الله يهي وحانا أسانيدي سصفي عنه جمعية دار قدن كتاب كيس السرنت ساسوك لها البيعق رحمه الله تعالى كتاب كيس الخلافيات وكذلك الزيلع كتاب كيس النصب الراية وحانو تعقبوه حديث كان كهذا الكيس وكقد بتقو كل رديي بيهقي ويساقو حديث كضعيفي والله أعلم أسانيدي سنة حديث كهبابضناتي اسمه حوكينيس وشذوذ باب كتيرا رواياتك كعاد مركا لبدا لقوديني ماذا حكميديهين ولهذا بقى ضعفه البيهقي شيخ الألباني رحمه الله تعالى لبا قول بكله الله أعلم لبا ذاك الدنبي وحانا أبغتين الدنبي قولك تضعيفك أيوحو تلمامي يا صحيح هذا وكو تلمامي إنه حديث كان ضعيفيه مركو أركي تخريجك وكو سميه شيخ مشهور حسن سلمان كتابك الخلافيات أولي هي البيهقي صابته وقال نقضي مذهب كهوري أرنا كوساب صلى بدأ نقول إني ماذا حكمديهين صحابة غير كود بارين تاسعي كسوغنات ابن عباس يا ابن عمر يوي كان صحدي بأسانيد الصحيح أي موقوفا عليهم أرنا كاسو هذا الكود يا النبي عليه الصلاة والسلام أنا كوري لهي وحانا هذا اللذو ذا الشيقي يدو أسانيد يدو وضطاء البيهق كتاب كيس الخلافيات جلد الكوات سبحانه صدح بقولي كوابي كنتم ولماذا بدن كودنا وحاي كتاقين لبدن نقود إلي ماذا حكمي ديهين سيدة الإمام التربيذ رحمه الله تعالى سننتي سوكو شهقي وقت صحاوة لغا صوب بلاوة الزهري سو ماذا موراء المصر شهقي وكتاقين وإلي وجه قبا كمي ديهين aran qaybtoodan soo jeeda wajiga in lala meedha ay waajib tahay ka horeen uga hadalay darsiga shalabeen ku tilmaan afciyadu iyagu waxay qabaan labada dhagood inay yihiin yaana xubna madax banaan mustaqillaan madaxaana kamid ahayn sir raajixina waa qowlka jumhuurta oo labada dhagood inay kamid yihiin madax wasaa saxaabadu ay yiraahdeen وكذلك حديث معنا عمر قاتفور السنة واتير تحديث عبد الله بن عمر بن عاص أي كم إذا مركو ويسد النبي قسفين يوحل ثم مسح برأسه وأدخل إصبعيه السباحتين في أذنيه ومسح بإبهاميه ظاهر أذنيه أبو داود النسائي وليه بإسناد الحسن وسلسلة عمرو بن شعيب عن أبيه عن جدي بحديث كويبي الكلام دي نقول ماذا حأي الراعي
حديث عبد الله بن عباس الترمذي وريه نص صحدانه والله من ان النبي مسح راسه واذنيه ظاهره وباطنهما وإلا ما دغود الا مسح حكم كيد واضح علماء جمهور تي يدي وحي كمديين مدح وحن الا مسح والسنه مرضي دي مدحي بركي لو كافتو بكره وهذا مدحي ميال كلا كميدا لما صحيح دقائن لما صحيح هذا السنة ينقونس بل قال كود أرنتا إجماع بكو شيئا وإحنا وابل اسكوا فقصية بعد دقائن مسيحتان كود إنو السنة يعني سأنه رحمه الله تعالى مجموعة وكو شيئا إسحاق بن راهوية بامركا لقصوا ورية إنو يريد دقائن لما صحيح واجب إساق نوحو إلى هذا الإمام النووي رحمه الله ومحجوج بالإجماع قبله إجماع هرتي دعي أي حجكو أحد يدى أثارت حديث وعلماء يري مضح أي كم ديهين قبانا مضح إلا وضع مصحه يقول لقال مسيحتان كودا محي كيرادين يقول لفتو دوحي رادين والسنة سيمام أحمد وكلي مضح حقيقة أقمد ما يتبع عن بي أقمدين والرعسين كمسيحتان كودا مرنا واتب ما صحدنا وصدعا لماذا نقول إلا مسحا والسنة هون واجب ماها وحال إسكوا فقسين يدو خلاف آن وكتيرين أن مسحهما لا يجزع عن مسح الرأس دول لماذا نقول دول مسحا ومضح كلا آن ومسحين آن ومالا كطابا مسحتان كان نقول كقودي ما هي مسحتان كي مضحا إلا فري أسيسا خلافكم أتيرون وعن الصنابحي أن النبي صلى الله عليه وسلم قال وحيري إذا توضأ العبد أدونك مركويس يستو أدونك المؤمن ومؤمنك وفتمضمض اللغلغضة خرجت الخطايا دنبيدي وكبح أيام من فيه أفكيس وذكر واشيقا الحديث وده حديثك وحديث ديروي وفضل قويسدك صاحب صلى وحبين ولا أميربا دنبيدي وكبقالي إن بياه سوء كما يريه وكرا عيائي وتلمام وإذا مسح برأسي مدحي سمركو مسح خرجت وابحيس الخطايا الدبيدي من رأسي مدحي سيكبحيس حتى تخرج إلا يكبح دم من أذنيه لبديس رواه مالك والنسائي وابن ماجه حديث كان أصلها عن فضل ويسد أيوك والرمي وأنها من مكفرات الذنوب رماد الدبيد الأولى فين كمتاي أساء التشيخ وعد وحيود للشرية لا بد أن نقول ماذا حين كم يديهم حديث كنا تواك عادية وماذا حماركم مصحوا دم بيجي ماذا حاوكم قلبي أبحى إياه إلا دجاه وكبح كاتام عنا يدمحون نقول يا أن الأذنين من الرأس لا بد أن نقول واحد كم يديهم ماذا حين كم يديهم باب مصح ظاهر الأذنين لا بد أن نقول دش هذا مصحتان كلا مصحوا باب يا يو باطنه ما جوده رقاب كانوا حكوس أبسين دجا عقاب كلهم الصحاي. عن ابن عباس أن النبي صلى الله عليه وسلم مسح ومسح برأسي مدحس ومسح وذنيه لبيس لقود نوا مسح. ظاهره ما أبو مسحي دشوده وباطنه ما هي جوده وضلال كع. رواه الترمذي وصححه. وللنسائي مسح ومسح برأسي مدحس وذنيه لبيس لقود باطنه ما أيو مسحي. جدودا وبالمصبحتين لبدا فرود مصبحات الله يرادو مرجسده وي ايو غدها كو مسخو غدها او غلي وظاهره ما ابو مسخي لبدا دغو دشودو بيبهامين لبديس صلب كو مسخي حديث كان حديث صحيح وي وحانو حديث كان تلماميا لبدا دغود مسخيتان كود انو سنيا او سنياش وي سده او كميديه وات المعني قاب كيلو مسخيه بو تلماميا وقاب كلو مسخيه و خنو قوني ان غودا ان لا مسخو دلول كان لا مسخو دوشنا لا مسخو غودا ماركا لوو مسخو فرتا مصبيحه لينادو دوشنا ابهام كا مسول كان لوو مسخو لكن سيده سيانه هنا هدو ام مسخو لفتيده وا كا غوديسا سورة ابن المنذر رحمه الله تعالى عبد فرنا هذا كم صح حديث قارو ضعيف وهو كسر ارتبه أما فريلا هذا كم صح هو كجوديس ومقصود كوا مصحي وأنه مصحي كل عام يشاء
لكن السنة وموافقة النبي عليه الصلاة والسلام سنة والنبي عليه الصلاة والسلام الوافقة فرت أكم الصحيح لقوم الصحة سيدا أوم الصحيح الله مصح باب مسح الصدغين لبدا الدفور مسحتان كوده بابيه وأنه من الرأس يين مدح كم ديهين والصدغ وإيش يدكت هلك أود حيسة إيش يدكت هلك أود حيسة متى ما كوي ألا أنا مع دانا نغطى مركوب حط المام إلا مصحة يو ومدح كم ديهين عن الربيع بنت معود قالت واحد لرأيت واحد أركي رسول الله صلى الله عليه وسلم وتوضأ ويستوفى مسح براسي مدح إيسى مصحي ومسح مصحي ما أقبل منه مدح إيسى إنت سوى تشهد وما أدبر إنت سي تشهد وصدغيه مصحي لبدر دفار وأذنيه لبدر سدقودنا مصحي مرة واحدة هالمر رواه أبو داود والترمذي وقال واحد هذين حديث حسن حديث كاني وحديث ضعيفة وانا حديث كربيع بنت معاوية محمد بن عبد الله بن عقيل وكتش ري سنة كي سيهوري نصو مريوي مسألة مركا كتش ارتاد أبابا يستيو ألقى أورد حيث إيش هي نكتب ماذا حيكمت مسويتش هو محل الخلاف علم دو حيبديني ماذا حكمت هاي والله مصحة يقول علماء قار وحيدادين وجهه ايي كميتahay way tahsulu bihima almuwajah waxa ku xaasisha muwajaha ku xaasisha qofku dadki waa ku waajaha waa ku qaabila babu masx aluruq qorta masxitaan keedi buu baabiya ana hal yushra'u am la qorta la masxo miyala sharciyeeyay misala ma sharciyeeyin عن ليث عن طلحة بن مصرف عن أبيه عن جدي أنه رأى وحارك رسول الله صلى الله عليه وسلم يمسح مسح رأسه مدحيس حتى بلغ إلا أقاري القذال إلا أقاري القذال أول القفا أنا قذات كبيرة وقيس إلا أقاري إيه وما يليه إيه أنت قذات ككحكتا ومن مقدم العنق قيبت وحويا قورت قيبت يظهرأه رواه أحمد. مرجع حديث كان حديث ضعيف وهي. والليث كان يقول شيء جاي الليث بن سعد ما والليث بن أبي السليم. وضعيفة. بن حبان كان يقلب الأسانيد ويرفع المراسيل ويأتي عن الثقات بما ليس من حديثه. سندده دب جدي شري حديث مرسل أنا ورفعن شري. انثقاد دانا وحان حديث كودي كمي ده هاي مبو كورين كيرو لهذا اي مدوى ضعيفين إلا الإمام النووي رحمه الله تعالى ويري تفق العلماء على ضعفه علماء دو حيسكوا وافقين ضعيف نميس وكان ابن عيينة ينكر حديثه هذا سفيان ابن عيينة حديث كي سنوى ينكري كيرا يوى الديدي كيرا حديث كيرا ما هبو قولن كيرا وهي مصرف وابيه أهينة أحمد كذا مصرف وطلحاء بيئة طلحاء وكورين أيو ليث يسونا مصرف كورين أيو عن أبيه مصرف نوى مجهول وي لبضع إلا بحديث كوالي أوقين أولا اسكو خلافي أوقين ميوها صحابي مسموهين ومحل خلاف المهم حديث كان ضعيف حديث كانوا قرأنا ما هي حديث يبدأ باكوسا أروريين قارت الله مسحه ومسح الرأس أمان من الغل حديث كاس يا كم إذا الإمام النووي حول هذا موضوع حديث كاس مسح الرأس أمان من الغل هذا حديث الموضوع ليس من كلام النبي صلى الله عليه وسلم وحكوا لم يسمع عن النبي فيه شيء وإحنا بيكسبنا هذا وقت الماما يين قارت الله مسحه ما كرتون وانا سيدا او يلو حديث اما هو موضوع اما هو ضعيف جدا حديثة كسار ورتي قورتا الا مصح ولهذا الامام النووي رحمه الله تعالى وحو هذا هو بدعة وليس هو بسنة بل بدعة بول هذا سنة ما هو بدعة قورتا الا مصح
شيخ الإسلام ابن تيمية مسألة ده وحكى قال من جلد كوي لباتنا هذا مجموع الفتاوى الحين بقولي التضبية لبات هذا الوكب لابو لم يصح عن النبي صلى الله عليه وسلم أنه مسح على عنقه في الوضوء نبي عليه الصلاة والسلام كما يصحين وكما يسقنان إن وقارت مصحي ويسد الحديد حديث صحيح سفدي ويسد النبي عليه الصلاة والسلام تلمامتين أرنك نعاسي كما شرأ كما حسنا المهم قارت إن لم الصحاء كم يدمع ويسد نبي عليه الصلاة والسلام كما يسقنان وأرن كان موصمين حديث قصة عرورتين لما أنت حديث ضعيف باب جواس المسح مسحتان كي بناندي سو بابيه على العمامة عمامة دوش هذا لما صحره عن عمرو بن أمية الضمري قال وحلي رأيت وحن أركي رسول الله صلى الله عليه وسلم ويمسح مسحية على عمامتي عمامتي سندوش هذا مسحية وخفية لبدي سخف وهو أحمد والبخاري وابن ماجه وعن بلال قال وحلي مسح ومسحية رسول الله صلى الله عليه وسلم على الخفين اللي وضع خفبو مسحية والخمار والعمامة الخمار كعمامة اللغة رواه الجماعة إلا البخاري وأبا داود وفي رواية لأحمد أن النبي صلى الله عليه وسلم قال وحلي مسحوا مسح على الخفين اللي وضع خف يا والخمار يا والعمامة يا عمامة وعن المغيرة من الشعبة قال وحل التوضع ويسيست رسول الله صلى الله عليه وسلم ومسح ومسح على الخفين لبدا خفبو مسحي دوشودا يا والعمامة عمامة دوشيدا أيوم مسحي مرقى خمار كالوحو سي حديثا وحلوغة شيدا عمامة وخمار وحلوغة كل ما ستر شيئا فهو خماره وحكستوا شيء قريه أو أسطراء شيء خمار بؤيه كعمامته تخمر الرأس أي تغطيه ماذا حيه قرينة إساء ماذا حلق الدوبة مركا مرضي ماذا حيه قرينة إساء دمجع خمار وقادا كرتاه النبي عليه الصلاة والسلام إلى مصر دمر محيلان تيرينه خمار كالك وحلوغة شيدا العمامة أيها اللوغة شيدا سأحاديث قارنة كعاد حديثاً وحلو الدليشدي على مشروعية المسح على العمامة عمامة الدوش هذا إلا مسحاء إنه يتعامل لك دي ومسحتان كي مدى حقفك كغفلاً يدو المدى حوح كم يدو الله مسحين عمامة دو قرى إلا مسح حديثاً ظاهر كيدو نساس أيو التلمامية علماء السوحي أبدايين أنه لا يكفي المسح على العمامة ما لم يمسح شيء من الرأس عمامة قرى إلا مسحين أن يقفك كف الليل أنه مضح وحكم إذا أنه لا مسحين ومحي سيداوي لهذين وحي ساوي لهذين وحيدا إلهي وحينا أمرين إن مضح مسحنا وامسحوا برؤوسكم هذه عمامة دشات كما صح هذا مدحي إلهي وكود ديري وكود مسح ماد مسحين بإلهي وهي حديثا تلمامة النبي عليه الصلاة والسلام إنه عمامة دا مسحينا حديثا وحا فصيرا يبايد هذين حديث كمغيرة إنه صلى النبي التوضع فمسح بناصيته وعلى العمامة والخفين ومعنوه ماءها أن عمامة قلوا مصحي ماها معنى حديثا معنى يدوى محي ومضح إن كم يدوى مصحي إنتي كلانا عمامة أيدوش كمصحي ساسيكو أولي ريكو فسيرين حديثا لكن سيدة الصحدي وحيتها عمامة قلوا إلا مصحي أيها بنان مضح وح كم يدوى الرائد تنا يرادين إلى وحنا ومن ماذا حينين ومصحنا ومصحوا برؤوسكم تاتش وابتد واحد تائن لا يرادو الرأس والكم حلوقة شيدا حقيقته يوما حال دونه ماذا حالك أنه حلوقة شيدا ماذا حلفتيس إيا وحي ماذا حكسوك هي وحانا تاو الدليلة هذه قفك وتملي يما وحل أوران يا مركض ويسيسين ستماعي سكحير سيما دحي مسيحتانك وقاره
ولا سكوا فخصية دو تماد دو شو ذا مصحوه بيبي يعني ماذا حلفتي سي أما تشلكي سي يعني قاري دي إن أنت سكوا في لمطة مركا عمامة دونا تماها الصنبة إلا متى تكالي الشيء يسمى باسم ما جاوره وحلقة عربين لغوية قانا شيء إن لغو مقع عابو مقع الشيء إي تشاركيهين مركا تمية تصالهان مقعي ماذا حايال السي ماذا مدحي إي تشاريين يسلويين وكذلك عمام الدين مضحى مجي عيسى قادم استمرك ما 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 مضحى مرق كحرن طاي ومسحوا برؤوسكم تاوي سوق جلس ترى إذا هذا الحديث هو حلقة كذا مرك مضحى قايم لما صحوا أنت كلا عرض للدول مريو على هذا تاويل بعيد كسوى تاويل آد الفضو حديث ظاهر كذا خلاف صل مرك الصح دي وحاي تاي عمام الدين قرأ ولا مسيح كرا ماذا حقيب كم إذا أنت الله مصحى أنت كان عمام الدين يقول له ما يستير كراس الحديث كم غيره صوص عدا كحصن ماذا حوان عمام الدين صارين والله مصحى كراس صدق هذا قابوا بنائين وأنا صدق ابن القيم رحمه الله تعالى كتاب كذا زاد المعاد وقتل معه صدق ذو النبي عليه الصلاة والسلام إني كسبنا ذلك وعن سلمان أن وراءه حارك رجلا من قد أحدث ويستشوي وهو يريد سقوط دوري أن كاسان يخلع عينه بحية خفيه سولوجها ومهرها لبده خوفين يسكت سارو الدنيا فأمره وحوا أمر سلمان وسلمان أنا يمسح حيله مسح على خوفه لبده خوف حبا يسكت بحنه دوشة هم كم مسح وكل وعلى عمامتي عمامتي سنة دوشة كم مسح أبو أمر وقال وحري رأيت وحان أركي رسول الله صلى الله عليه وسلم رسول كإله يمسح مسحيا على خوفه لبده سخف يو على خماره على عمامتي عمامتي دوشة مرك حديث كسوى حديث ضعيف وهي أبو الشريح بسند كيسة كتيرة ومجهولة كذلك أبو مسلم ويستقى لفتي سنة مجهولة حديثك سواء ضعيف لكن معناها حديثك كلات الإمام يسأل الله مصحوه عمام الضيئ خفين كأيون بكلام بديه وعن ثوبان قال وحدي رأيت وحنا كرسول الله صلى الله عليه وسلم وتوضع ويسيستي ومصح مصحي على الخفين لبدا خفي والخمار عمام الضيئ رواهما أحمد لماذا حديثه ربا إمام أحمد أي وري وعن ثوبان قال وحر الثوبان بعث وادر رسول الله صلى الله عليه وسلم سرية عيدا كوبا يدري فأصابهم البرد قبوبا كبعي أي كذا يدبع تكون نقطين ميران لقهودي فلما قدموا مركيا ويمادين على النبي صلى الله عليه وسلم شكوا إلى النبي وحي وقعودين ما أصاب موحي كدعي من البرد قبوة أمر موحي أمر أن يمسحوا إليه مصحان مركي ساسي دعضو على العصائب إليه مصحان عمامضها إليه مصحان إيا والتساخين إيا الخفاف إيا خففك إليه مصحان رواه أحمد وأبو داود سياد قبوة قبت بعدان لقطة خفك كتشي رون دوشة كما صح ماذا حنا عمامته وندوشة كما صح العصائب والعمائم وعمامته والتساخين والخفاف وخففك حديث كان علماء قاركود وحي كوحي اللي ينسيد إمام أحمد وكلاء إن راشد ابن سعد ثوبان عنه كما قال وحبا إمام أحمد يا أبو حاتم يبا سيدايني لكن سيدة صح دي وحيته أن راشدا سمع من ثوبان راشد ثوبان وحواك مغلق وقد أثبت سماعه من ثوبان البخاري وفي تاريخه الإمام البخاري رحمه الله تعالى كتاب كيسة التاريخ وحقصه جاي ثوبان راشد وثوبان كمغلق مرقى التاريخها لأيقنا سفي عن بيسوسه قارين وسماعه منه ممكن سورة الحافظ بن حجر رحمه الله إنه حديث كمغلق ومد سور تودة ومد مستحيلة معها وحيروا ألفكوا قال ابن الرسلان ويقال وحر أسل ذلك تساخين تفسر يا هاي تساخين تأسل كيلو وكل ما يسخن به القدم وحكى استولوك تلقو الدكسيو وأسمحون نغن كرا كبو ربو نغن كرا خفبو نغن كرا مريا لقو الدوبيبو نغن كرا ومن خف خفا وجورب شرباضي ونحوهما ولا واحد الله من لفظها مفردنا ما الله يسكو لفظيهين
وقيل وحل الواحد والتسخان والتسخين مفرد وين هذا عيوب مفرد كده والتسخان والتسخين بالين هكذا في كتب اللغة والغريب كتبت اللغة يا إريدة مركا معناه دو أدقي أي فسير تساس أيك قرآن المهم صدى والشيء با صدى صح داء والعصائب لا كل ما يعصب على الرأس وحك استوى مدح القدوبة ومقع إمام الله هذا أما وحك الله التساخين إن ليرادة وحك استوى لوقت الوجود دوكسيه أما كبر عن نقطة أما شربات عن نقطة أما خوف عن نقطة أما مريض الوجود دوي به عن نقطة أنت هو على مسيح كران دمركم مسيح كران خمار كودا أما مصر كودا ومسيح كران علماء بدن كود ويدي ده ندعو حر الحديث وحكي صار أرطاي عمامد اللفت هذه بقى بديدين وإلين هذا ما الحقيب كم ده الله مسيح عمامد حتى أنك كم في الله سير شجني مصر دمرنا محاد ومالين سيد الصحد يسوى حاي تهاي يدو حديث كان ثوبان عينو الدريشان عينو السلامر كاد دومر كمسر كود عينو قياس قادان عينو عمامات دا والله مسيحي كرا دومر كوا مسيحي كران مسر كدوشي سوى مسيحي كران كران مر كواد كاتا ايناي بنايان سيدا ايناي ميل سوق قد اي چوكتا قبرد يو ميل غرصونا اي كوي سيستا اناي حيسان اما فرفوريتان كي دي مسر كي وحاسو كواد كادو الله أعلم وأحكم وبالله التوفيق وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا.